اليڪشن اچي پئي، ها ووٽ سوچي سمجهي ڏججو. ها گهڻا ئي آزمايا اٿو، وڏيرا، پير، مير، امير، ڪڏهن سيڪيان ڪهڙي کي آزمايو ڪڏهن ڪهڙي کي، ايتري قدر جو توهان جو پيء، توهان جي زال، توهان جو ڀاء مري وڃي، 5 سال توهان وٽ فاتح تي ڪونه اچن، هاڻي ڀڳا بيٺا آهن، پڻهين مري ويو، قل ٿا پڙهون. آهي يا ناهي؟ اسان ڏي هڪڙو هاڻي تازو اليڪشن ۾ همراهه ويو، خبر پس ته فلاڻي هنڌ قضيو ٿيو آ. جاڳو ٿا؟ چي هلو بابا هاڻي ان کان ووٽ وٺڻا آهن، فاتحه ڪيون. پر اتي جو پهتا ته وڏيري کي اها خبر ڪانه هجي ته هن جو ماڻهو مري ڪير ويو هو. ڀاء هوس، پٽ هوس، بابو هوس، ڀيڻ هس، الاء زال هس، اها خبر ئي ڪانه. مڙئي ادا دعا ٿا گهرون. هن به چيو ته بسم الله آيا آهو. ٻوٿ ڦلو ڪري هو به ويٺو. وڏيرو به پهتو. ادا رضا الله جي. هن چيو سائين قبول آ. هاڻي ضرور چئبو آ ته سائين جيڪو مري ويندو آ ته سٺو ماڻهو هو ڀلو هو ائين چئبو آ. هاڻي همراهه کي خبر ته ڪانه هئي ان ووٽن وٺڻ واري کي ته ڪير مئو آ ته هاڻي همراهه ڇا چيو سائين اهو جيڪو توهان جو همراهه گذاري ويو هو نه اهو اهڙو ته دلبر هو جو راتن جون راتيون اسان سان گڏ گذاريندو هو. مري هن جي زال وئي. سبحان الله ٿا چئو. مري ڪير ويو هو هن جي؟ پر هاڻي مڙئي رسم سائين توهان جي همراهه جو ڇا ايڏو قربائتو هو ايڏو قربائتو آڌي آڌي رات تو اسان سان گڏ هوندو. هن چيو لک لعنت ٿي ڀيڻا منهنجي زال مري وئي آ توکي اها به خبر ڪانهي ڪا. اهڙن کي ووٽ نه ڏجو.